علیکم ویور، کیا حال ہے تہاݙا؟ ٹھیک ہے؟ امید کریندے تساں وی ٹھیک ہوسو، اساں وی ٹھیک ہیں۔ تے اڄ اساں چڑھائی ہے بھائی صابر دی پوڑی۔ تے ماشاءاللہ زبردست پوڑی چڑھ ڳئی، ایندی شٹرنگ کیتی ہے تے ایندی پوڑی چڑھائی ہے۔ ہݨ اساں ویلے تھئے ہیں، اساں کہندا ولاگ بݨا کے اپݨے ویوراں کوں ݙکھاؤں۔ تے اقبال بھائی تہاکوں اے ݙکھیسی، کیمرہ مینی کریندا پئے اقبال بھائی، اے تہاکوں ایندا ویو سارا ݙکھیندے تہاکوں بھئی اے کیڑھے طریقے دی لڳی ہے، کیویں بݨی ہے۔ اقبال بھائی، اے اتے تلے سارا ݙکھا اپݨے ویوراں کوں۔ اتے نہیں چڑھنا۔ اے بھائی جان، پہلا سٹیپ اے، اے ساݙا پوڑی دا، تے اوندے توں بعد اے ساری پوڑی ویندی پئی اے۔ بہترین، بڑی سوہݨی پوڑی چڑھ ڳئی اے، بڑی پیاری۔ اڄ شٹرنگ دی اڄ کیتی اے، شٹرنگ کر تے اوندے توں بعد پوڑی چڑھائی اے، اساں ناظر تے میں رل تے۔ اے آلی پوڑی اے ساری۔ جی ہاں۔ جلدی کر، جلدی، جلدی ݙکھا۔ اے شٹرنگ اساں کیتی ہے بھائی جان۔ ویور صاحب۔ اوندے بعد بھائی زید کول اساں ہݨ ویسوں۔ بھائی جان، اے پوڑی ہے۔ ٹھیک ہے، ایندا آخری اڈا ہے پوڑی دا۔ صابر بھائی ہوراں آکھیے اساں کوں وݙی چوکی چاہیدی اتے۔ اے اساں کوں چوکی ݙتی ہے۔ ٹھیک ہے۔ اوندے توں بعد اے ٹوٹل سائیں ساݙی پوڑی بھائی جان ہے بھائی۔ انشاءاللہ بڑی پیاری پوڑی چڑھی ہے، بہترین سوہݨی پوڑی چڑھ ڳئی ہے۔ جی ہاں۔ اے آلی چھت تیار کیتی ہوندی ہے، اساں گراؤنڈنگ وغیرہ کیتی ہے، فرشی لا لو کے، بڑی پیاری۔ بھائی صابر، کیا حال چال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ ٹھیک ہے جی، شکر ہے مالک دا۔ ٻیا بھرا، طبیعت صحت ہر شے ٹھیک ہے نا؟ پوڑی کیویں تے پسند آئی ہے کہ نہیں آئی؟ پوڑی ماشاءاللہ سئیں سوہݨی چاڑھی ہے، وی آئی پی اوکے تھی کم، ماشاءاللہ بڑا بہترین کم کیتا ہے۔ تے ماشاءاللہ ہݨ اے نادر بھائی ہݨ اے تے اپݨا زید بھائی لڳے پن، اے واش روم دا کم تھیندا پئے، ٹھیک ہے۔ باقی انہاں دا کم دا وزٹ کرو، انہاں کوں ݙکھاؤ، نادر بھائی۔ ضرور، ضرور۔ بھائی زید بھائی، اڄ ساݙے توں، اڄ توں ایندا تیسی کانڈی وٹی گھدی نے، مستری بݨ ڳئے ساݙے کول۔ جی ہاں سئیں، الحمدللہ۔ میں کہا اڄ انشاءاللہ اے چنائی لیندے پن بھائی زید ہوراں، چنائی لئی کھڑے نے۔ ݙیکھو ویور صاحب، بڑی پیاری سوہݨی چنائی لئی کھڑے نے بھائی زید۔ ساری دیوار بھائی زید ہوراں لئی ہے۔ ٻیا بھائی زید، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ الحمدللہ۔ میں کہا استاد اقبال جیڑھا اڄ ویڈیو بݨاوے اساں، میں کہا اڄ آپ جیڑھا ایویں ݙو چار ٹوٹے بھڄے ردے لا گھنوں، ایویں دل پیا کریندا۔ ٻیا سنگت ٹھیک ہے وے، طبیعت صحت میرے خیال ٹھیک ہوسو۔ تے اڄ گرمی میں ہے کہ بس جیڑھا نا اڄ اوݙوں گرمی، اوݙوں سیڑھی بھرݨی پئے ڳئی ہے۔ دھواں نکل ڳئے۔ دھوئیں نکل ڳئے، ہݨ سیڑھی بھر تے ویلے تھئے سے، تھوڑی جئی کم جا ہا پئے، ولا اساں اڳے کر گھنوں ذرا، ہوں توں بعد جیڑھا دھوئیں جیڑھے نا اساں گھر ونڄ کڈھیسوں ولا باقی۔ اے سئیں استاد ناظر صاحب ہوراں دی، ہݨ بھائی زید نال آ ڳئے، انہاں the help کرݨ کیتے، کوئی چنائی سنائی لواوݨ کیتے۔ آکھن ہک ݙو ردے لوا گھنوں مسالہ، باقی بچا پئے تھوڑا جیہاں، تے مسالہ مکا گھنوں انہاں آکھیا اساں۔ انشاءاللہ۔ السلام علیکم ویور، اے سئیں زید بھائی چنائی لیندے کھڑے ہن، اساں ہݨ تھوڑی دیر پہلے ویلے تھئے سے پوڑی کولوں، اساں کہ چلو زید بھائی نال رل کے جیڑھا اے کم کرا گھنوں۔ باقی ساݙا جیڑھا کم ہے، سیڑھی بھری ہے سے، اڄ تھکے تے فل کھڑے ہاسے۔ تے تھوڑا جیہا اٹاں ہولیاں کرنیاں ہن کہ اتھاں سویرے اساں پاوݨے بھیم، تے اوہ اساں کہ چلو کجھ وار لڳ ویسن، اٹاں ہولیاں تھی ویسن۔ باقی جیڑھا نا ساݙے چینل کوں لائک کیتا کرو میاں، شیئر کیتا کرو، سبسکرائب کیتا کرو۔ اڳلی ویڈیو تک اللہ حافظ۔